محبوب صلى الله عليه وسلم آفتاب النبوت تھے، محبوب صلى الله عليه وسلم آفتاب النبوت تھے، نو سرنگا چھے دا دا نر رنا سرا دا شپی ستوری زلیگی او میاش روخان ای دا سی دا محبوب صلی اللہ علیہ وسلم نور نبوت سرا چنے دا جملہ انبیاء و رسول دا چراغون دا نبوت و رسالت چنی دا بلی او بلی بئی یقینی خبر دا اسے کو ٹول انبیاء و رسول بان ایمان روڑن پا امتی بان لازم ندی، مطلب دا چی دا آغا نور نبوت چی آ فیضان دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نبوت دے اگا ختم دو والا ندے، اگا ختم دو والا ندے او دے دا ستورو دا نور مثالنا حجت الاسلام بانی دا علوم دیوبن قاسم العلوم والخیرات حضرت مولانا محمد قاسم نانوتی رحمه اللہ یعجب استدلال کے ارشاد فرمائی چی دا ستورو او دا میاش دا رنا چی دا دا نور چی دے دا دا نور فیض دے، دا دا چا فیض دے نور فیض دے، نو دا ستوری رنا ہم چی دا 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 بلنا خستل شوی دا، دا دا میاش رنا چی دا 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 بلنا خستل شوی دا، او دا دا نور رنا چی دا اگا دا بلنا خستل شوی ندا، دا رنا دا حدد چی دے دا سشے دے دا روخان تیا دا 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 وصف ذاتی دے، دا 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 وصف ذاتی دے، بیا دا وصف ذاتی چی دا چا دے چی اگر آگے بیا ورپسی سشتا نا، ورپسی سشتا نا، تمام عالم چی دے اگر روخان چی اور تمام عالم تا چی دے اگر حدد رسی، محبوب صلی اللہ علیہ وسلم دا نبوت مبارکنا دا جملہ انبیاء و رسول چلے اگر نبوت فیضیاب دے اور دا محبوب صلی اللہ علیہ وسلم نبوت دا بلچانا فیضیاب ندے چی اگر دا بلچانا فیضیاب ندے اور اگر مرتبہ پر ذات بانے دے چی اگر تشریف راڑو قیامت سبا پورے بلنوے نبی و رسول نشیرات اور ارشاد فرمائی آخری جملہ دا تداول بے ارشاد فرمائی چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم صرف نبی الامت نہیں ہے بلکہ نبی الانبیاء ہے، نبی الانبیاء ہے، دے خبر نحم دا ثابت دا چھ نبی الانبیاء دا تشریف راڑو نفس قیامت سبا پورے بل نوی نبی و رسول نرس اور دین ہم دا خبر ثابت شوا چی دا نور نبوت چرے اور دا نبوت چرے دا دا محبوب صلی اللہ علیہ وسلم ذاتی و سبتے نو حضرین محترم اللہ کریم نخفل کرم و دا معاملو کی دا کم فیض دا خطو نبوت در تک اسبینہ وڑے کے خور شو کوششو کئی جد و جہدو کئی چی ہر بچے استاسو چرے اچی ادرو لیشی پیو مقام بانے و دا غین تپو سکلیشی چی خطو نبوت ستو وائی چی اگر دا غیب بیان کولی شی اگر مخکنے مطمئن کولی شی او دا دعوت دا ختم نبوت والا کار چلے دا چار دانگی عالم کی خوردو دا بارا چلے ستاسو دا سپینا وڑے چلا دا دی مرکزو کر رہی اللہ کریم دے ما دوتا سو ٹولو تا دا توفیق عطا کی چی دا جوندون پا ہر معاملہ کی مونگ دا آقائی نامدار صلی اللہ علیہ وسلم اتباو کو بے غم کی گئی بنا بے فکر کی گئی ما کار خلاص نہ دے کار جاری دے دا سم رزم مرگری دی دا سم رزم علماء دی دا سم رزم سرپرستان علماء دی دا دی سرخ پل نسبت چلے اگا مسعود گئی او دا دی شارو پانی چلے گئی او دا دی حکم چلے اگا منائی او دا دین ہر یو خدمت چلے اگا دا ختم نبوت پتو فیل وانے چلے اگا قول و کوشش کوئی انشاءاللہ والعزیز اللہ کریم بم دے دنیا کے
تاسو تبا دا خوشبوئی را رسائی لکا تاسو گوری تاسو دی سپین وڑای که داسی اجری وی کنا چی اغا اغا ملعون سر تعلقو نو دروازی مخیطه کبل شویو دروازی مخیطه کبل شویو او صحابا دی دی دا پس صحابا دی گی دا پا لا الہ الا اللہ محمد الرسول لا بانی آبادی گی دا پس بانی آبادی گی فرما گئے یہادی لا نبی بعد بانی آبادی گی دا پس بانی آبادی گی دا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین دا نم مبارک پی جنگلا سر آبادی گی دا کار مبارک پی جنگلا سر آبادی گی دا مقام مبارک پی جنگلا سر آبادی گی اور دا دغ بشارتون سر آبادی گی چیو گنتا چاولا گولا دا ختم نبوت خدمت کے دا اللہ رضا دا پارا اللہ کریم بوتا دا محبوب صلی اللہ علیہ وسلم شفاعت والا نعمت چرے اگر روز محشر بتا کئی اللہ کریم زم مستاثر طول و نصیب و غرزی درود شریف وائے چی دعا کوئی